संगठन में नतागर के मशहूर को आखिर में दीवाना महाराष्ट्र अपना निष्पत्ता और संगठन इजाज़त शिपत दस्तों के मुर्तके कब्रानी कुहाने मर्दमा माना बिकन मुर्तके कब्रानी कुहाने मर्दमा माना बिकन के मना को बातने आसे गमा माना बिकन वाह यार वाह وارس استین شرابا دیدگانی والپدا عرص استین شرابا دیدگانی والپدا درد بازار کپودر موسما مانا بکن و علما چمان سرمک آبان دیمی رچن واہ یار علما چمان سرمک آبان دیمی رچن دل ظہیرانی نسق کے دروشما مانا بکن اون چارے گل زمین قصہ بیاری کسے اون چارے گل زمین قصہ بیاری کسے جنبشیں یاتان مسکے مولما مانا بکن تیوگے شہر عبید کی پیڑتا گرنچا ہوتی واہ یار واہ تیوگے شہر عبید کی پیڑتا گرنچاوتی فامی اوستاک مارا زندما مانا بکنا تیوگے شہر عبید کی پیڑتا گرنچاوتی فامی اوستاک مارا زندما مانا بکنا چو امک دردان پشتا نام کشی معاشری چو امک دردان پشتا نام کشی معاشری آ کجا امروز دردان ہر دما مانا بکن مرتقے قبرانی کوہنے مردما مانا بکن کہ منا کو بات ہے آسے دما مانا بکن بازو منہ تو